صاحب جتنا وی آئے ٻیٹھے نے، انشاءاللہ سارے اپݨے اپݨے ٹائم تے ضرور خطاب فرمیسن۔ اور ذاکر دی مجلس تے ہر ذاکر بانی دی حیثیت وچ آئن۔ مالک میرے بیٹے زاہد عباس دی اے ساری محنت، بہرملال ولایت دا بادشاہ اپݨی بارگاہ وچ قبول فرماوے، مالک ایکوں عرشاں تے بخت لاوے۔ صدقہ محمد و اہل بیت دا جتنا ٹر تے آئے وے، تمام دا ٹرایا قدم قدم عبادت وچ شمار ہووے۔ جناب حسنین عباس قاضی صاحب۔ کل کر ݙتے، بٹھے دا کر ݙتے۔ کل دی وجہ دا کر ݙتے بٹھے دا۔ کل کر ݙتے۔ نعرہ تکبیر۔ نعرہ تکبیر۔ نعرہ رسالت۔ نعرہ حیدری۔ بآواز بلند صلوات۔ صلوات پڑھݨا عظیم عبادت ہے، سب بندے مل کے صلوات پڑھو۔ اللہم۔ دعا کرے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اے مالک حسین، اے مالک حسین دے ویڑھے دا تے سݨ مومن دی فریاد، ہݨ اجڑے ویڑھے۔ آیو اساں بھاویں نواویں جڳ تے یون دی مات۔ تے جیڑھا کفن دے وچ ہوریا رت روندا۔ تے کرما دا برا کا یاد یو خوش تھیوے۔ نہ رت رووے میݙے پیر دا پتر سجاد۔ یا باب الحوائج، یا حجابہ ام المسائل۔ یاد رکھݨی، یاد رکھݨی، یاد رکھݨی، فی سبیل اللہ۔ اللہم صل علی محمد و آل محمد وعجل فرج آل محمد۔ میݙی طرفوں یا ظافر کوں تے شاہ وچ مقتل دے ٻہہ ڳئے۔ سیدہ دے تیݙی شادی تے میں آواں ہا، میݙا اکبر زینت اللہ۔ بسم اللہ نوکراں، شلک رام میں نارو، بسم اللہ نوکراں، او میݙی طرفوں، او یا کے ونڄ ظافر کوں۔ تے شاہ وچ مقتل دے ٻہہ ڳئے، او تیݙی شادی تے میں آواں ہا، میݙا اکبر زینت اللہ۔ سیدہ دے اڄاں لاش اکبر دی او میں نہ چائی ہے، او سیداں دے اڳے اصغر وے، لڳڑا ٻیٹھا ہاں باقی بھیݨ دا برقع۔ اچھا، بسم اللہ میں نوکر ہاں، شالا اقدام محمد وچ نالو۔ اللہ گواہ ہے، جݙاں عامر پہنچا ہے، ظافر پتر کوں سہرا پیا پیندا۔ ظافر اچ نگاہ پئی ہے، ظافر آہدے عامر، چاچے انج تاں نہیں آہدے۔ اوں ویلے عامر رڄ رنا ہے، ظافر جیندے ڳل اچ ٻانہیں پا کے رو رو کے عامر آہدے، میں کانڈھی وڑ ڳئے، آیو نہیں آیا، تے تیکوں ݙسݨ آیا ہک ڳالھ اے، کربل دی کاں کتے کھل ڳئے ہن او، زہرا دی دھی دے والے۔ رو رو کے کھڑا آہدے کل کوفی شامی، آیو رل مل ڳئے ہن پیر تیݙے کوں مارݨ والے۔ آہدے ظافرا توں ونڄ نہ ونڄ، او تیݙی اپݨی مرضی، تیݙے پیر دا بچا۔ واہ بھئی واہ، ایہو کم رکھو، ایہو۔ ہاں۔ مومنین حضرات، کل 12 شوال المکرم بمقام بٹھہ سادات مجلس عزا ہوسی، جیندے سید مرتضیٰ عاشق لوٹیاں والے، جناب سید فرخ عباس بخاری، سید علی رضا شاہ صاحب بخاری، جناب سید محمد حسین شاہ، جناب چوہدری اعجاز حسین جھنڈوی، جناب قاضی وسیم عباس، جناب مولانا علامہ اقبال حسین خان تے ٻئے کافی مولا دے مداح خطاب فرمیسن۔ ہݨ جناب دے سامݨے زیب منبر بحرالحکمت صاحب، مصور غم، ذاکر آل عمران، جناب رضوان عباس قیامت جلال پور پیر والا، انہاں توں بعد جناب عرفان عباس چیمہ صاحب، انہاں توں بعد قاری القصائد، شہباز قصائد محمد صاحب، استاد الذاکرین۔